كم تحدثون لكم طرحنا مس دكتور هابتوم ينازلنا بقطتا نابعنا نخبلكم حرايم باركو دكتور هابتوم غزينا خبيركا نعنا تمارو منقد فيورينا تمرتي بزعبا زازا حمام كوين زولك حمام كورونا فيروس فقادم يخينكا كتمرنا بمصخا ازينا يسكنكا هالون ادمس لزقبركم لي بتعمي زمسكن هاي دكتور كورونا فيروس انتي مالتي هراي صبغ حطي قدم كورونا فيروس انتي مالتي إلنا مزرزار قدم مجمرنا فيروس انتي تبلنا يحيش فيروس مالت نوش تي توحاسين بعين زير بينو والحانت كقبر زي كيل كرابح كفارة زي كيل جنكا هيوتاوي زدلي أب هيوتاوي انسسا يكون ساب يكون أدخلت وي قرب يكون أو أتيوجن كفارة زغيلن ألو تاو سعبين زلون هيوتنا بحدقا خود أزخلن إيو سلازي كورونا فيروس تايلنا دما هذا كابتوم تمحلالت حمامات كوينو سرعة مستنفاس ذاتك أيو بزحات ناي سرعة مستنفاس ذاتكو فيروسات هالو عابنات ببزح يا عدنا زقاتم نورمال قنفع نبلو برينو فيروس زبهال يمحلالف سو سكاب 3 سكاب 5 مئتاويت ناي تسعال يشفن مالتيو تحتيو زلو هجي كورونا فيروسيو كاب 10 سكاب 15 مئتاويت يشفن مالتيو بدحريون አለው ካሎት ባል አዴኖ ቫይረስ ሬስፓራቶሪ ሲንሲሻል ቫይረስ ገለዙ በحالو ብዙሃት ኢንፍሉዌንዛ ቫይረስ በحالو ብዙሃት አይነት ቫይረሳት አለው ስለዚህ እጂ ብዛባ ኮሮና ቫይረስ ክንገልጽ ተኮይና እሱ ካብ ሓደ ካብቶም ተመሐላለፍ ተኮይኖም ስርዓት ምስትንፋስ ዘጥቆ አይነት ቫይረሳት እዩ ማለት هاي دكتور بزعبا كورونا فيروس أصفح كاجلس كنا لها تاريخه أمتعة كورونا فيروس كنت يمثل. أوكي تاريخه أمتعة كورونا فيروس إذا كورونا فيروس مبزحته جزء أب إنسانات يدزأنه نعملت أب كلتشان سلستن أب تشاينا هونغ كونغ ترى ينيرو كاود ما نب كالوت بزو حجرات كيديو أب تكزيتي شمو سارس يزبل نيرو سارس مالت انتهي مالتي S severe مالتي A acute R respiratory S syndrome مالتي إذا مالت كبيت قطباتاوي ناي سرعة مستنفاس تاقام مالتي إذا بت كورونا فيروس ماتي مالتي شو حدش يزبحل نير ولا شو نوفيل كورونا فيروس سارس كوف تواهلو تواع نير شو أبكل تشين سلستان بزوحات سبات نموت أقاليو سكاب شمونتش حساباتون قتيليو شمونتش حسابات لخيفيو سكاب شوعتميتي سكاب شمونتميتي زخون دماغ قتيليو مالتي ناي شو جزيز نبرة كابي متيوم ميلوم زبلو نيرو مبزحتو كاب اداغاتنا انسسا هيوتا انسساتات كمزي ناي غزا انسساتات كون خلو ناي محرد كون خلو بزي قدس اب اداغانا انسساتات زغاطم كابوي زبغس حجي اب تغزيتي زبلو كاب دمو يو متيوم زبلو نيرو غليوم دما كاب منكعبلو غلا اي غن نصور زخونه حبريتا كابت فيروس أي ترخبنا له مالتي بدحريو دما أب كلتشين عصر تغلطن عصر سلستن أب كبابي السعود العرب أب كوريا أب إمارات ترى ينيرو زحمامزي شؤون بت حدش كورونا فيروس بحاليو تي ملكتات متيو سون ناي سرعة مستنفاسيو زتك ينيرو شو دما مرس كورونا فيروس بحاليرو مارس انتايو ميدل إيست ريسبيراتوري سيندروم مالت زدما أما أخلاي مبرع كم زنابرة تي مبزحتهم حجرات أما أخلاي مبرع كم زنابرون كاوكس لستبقست الشم دما بقوت واهبوا مالتيو مارس كورونا فيروس تبعيلو تجزتي أو بزح حسابات قتيليو بزح حساباتون
ናብ ሕማም ለኺፉ እዩ ስለዚ ተዋሓደ 8,000 ሰባት ተለኺፎም ነይሮም ልዕሊ 700 ድማ መይቶም ነይሮም ስለዚ ከቢድ ነይሩ ትግዜቲ ማለት እዩ መብዛሕተን ሃገራት ኣብኡ ዝነበራስ ተጠቂዐን ነይረን ሽዑ ድማ ካበይ መፅኡ ይበሃል ነይሩ ካብ ገመል እዩ ተበጊሱ ኣብ ዕዳጋታት ናይ ገመል ገለ ተራእዩ ዝበሃል ሕጂ ኩሉ ብሒል እዩ እምበር ዝተረጋገፀ ነገር ኣይኮነን ንምንታይ ኣሸጋሪ እቲ ቫይረስ ክትምርምሮ ብደቂቕ ስለ ዝኾነ ብደቂቑ ክትብሎ ሕጂ ከማን ትግምታዊ መልሲ ብኸመይ መፅኡ ተይልክኒ እቲ ናቱ ጅን ወይ ድማ ዘርኢ ሓረግ ኣብ ምስተረኣየ ኣብ ሰብ ምስ በፅሐ ምስተረኣየሲ ልክ ኣብ ገመል ዝነበረ ኮሮና ቫይረስ ተመሳሲሉ እምበር ልክ እሱ ወይ ካብኡ መፅኡ ክትብል ኣይትኽእልና ስለዚ ተመሳሰለ ግን ካብኡ ይኸውን እዩ ብምባል እዩ እምበር ልክ ካበይ መፅእ ክትፈልጡ ኣይትኽእልና ግን መብዛሕትኡ ግን ኮሮና ቫይረስ ዓሌት ብምሉኡ እንስሳታት እዮም መንበሪኦም ማለት እዩ ንኦም ይለኽፍዎም ሽዑ ቁሩብ ምልክታት የርእዩ ብድሕሪኡ ድማ እቲ እሶም ናይ መሓላለፍ እምበር እሶም ኣይሓሙን እዮም እቶም እንስሳታት ኣይሓሙን እዮም ንሰብ ግን የመሓላልፍሉ ናብ ሰብ ክመፅእ ከሎ ድማ ልውጠት ገይሩ ስለ ዝመፅእ ወይ ድማ ኢቮሉሽን ገይሩ ወይ ሚቴሽን ገይሩ እዚ ማለት ልውጠት ናይ ልውጠት ቃላት እዮም እዚኦም ተለዊጡ ነብሱ ቀይሩ ገለ ስለ ዝመፅእ ኣብ ሰብ ምስ በፅሐ ከቢድ ይገብሮ ሽዑ መብዛሕቶም ስርዓተ ምስትንፋስ የጥቅዑ ብኡ ኣቢሎም ካልእ ስርዓተ ኣካላት ነው ከጥቅዑ ክእሉ ማለት እዩ ሕራይ እምበር ዶክተር ሃብቶም ኮሮና ቫይረስ እንታይ ይመስል ብሓፈሽኡ ቫይረስ እንታይን ከምኡውን ታሪኻዊ ኣመፃፅኦ ነጊርካና ኣለኻ ሕጂ ኣለኻ ሓተካ ደሊሉ ኣለኹሲ ኮቪድ-19 ዝበሃል ሕማም ድማ መፂኡ ኣሎ እዚ ኮቪድ-19 እንታይ ትርጉሙ ካልኣይ ከዓ ምስ ኮሮና ቫይረስ እንታይ ዘመሳስል ወይ ዘፈላለ ነገር ኣለዎ ኮቪድ-19 በታ ሽማ ክንጅምራ እሞ ናታ ትርጉም ክርዳእና ምእንቲ ማለት እዩ ኮቪድ ማለት ማለት ኮሮና ካብ ትብል ካብቲ ናይ ኮሮና ቫይረስ ስድራ ቤት ምዃኑ መሕበር እዩ ቪአይ ድማ ካብ ቫይረስ ዝወፀት ቃልያ ኮቪ ኮይኑ ማለት እዩ ዲ ዘላ ድማ ዲዚዝ ማለት እዩ ሕጂ ነቲ ሕማም ብምንታይ መፅኡ በቲ መበገሲኡ ኮሮና ቫይረስ እዩ ሞኻ ምስ ኣተወ ብነፍስና ምልክታት መሰራዕና ሕማም ኮይኑሎ ማለት ስለዚ ዲዚዝ ማለት እዩ ሕማም ማለት እዩ ሕጂ 19 ድማ ኮቪድ-19 ወይ 19 ትብል ዘላ 19 ድማ እታ ዝተረኽበትላ መወዳእታ ወርሒ ናይ 2019 ስለ ዝነበረ ኣብ ታሕሳስ ማለት እዩ ሕጂ እቲ ዝተረኽበሉ ግዜ ንሕማም ንምሕባር 19 ኢሎም ማለት እዩ ኮቪድ-19 ሕጂ ኮሮና ቫይረስ ዲዚዝ 19 ሕማም ኮሮና ቫይረስ ኣብ ግዜ ኣብ 2019 ዝተረኽበ ማለት እዩ ንምንታይ እዚ ኩሉ ግዜ ኣሎ ማለት እዩ 2003 ነይሩ 2013 12 ነይሩ ሕጂ ድማ መፅኡ መብዛሕትኡ ብሓድሽ ኮሮና ቫይረስ ዝመሓላለፍ እዩ እቲ ምልክታት ዳርጋ ሓደ እዩ ዝፈልዮ ነገር የለን ትብርትዐ ግን ሕጂ ተላባኢ ብምዃኑ ዓለም ለኻዊ ስግኣት ብምዃኑ ፍሉይ ይገብሮ ማለት እዩ ሕራይ ዶክተር ሃብቶም ሕጂ ኸ ንሕና ተምሃሮስ ነዚ ሕማም እዚ ንኸይ መሓላለፈናስ እንታይ ጥንቃቐታት ክንገብር ንክእል ኣለና እዋ ሕጂ ፅቡቕ ነገር እዩ እዚ ትብልዮ ዝፀናሕኪ ብዙሕ ግዜ ብተደጋጋሚ ኣብ ቴሌቭዥን ኣብቲ ኤርቲቪ ይረኣይ ኣሎ መብዛሕትኡ ሰብ ኣብኡ ክርኢ እሞ ንቓሕቱ ከበርኽ ንላቦ ሕጂ ግን ኣብ ኣለማዊ ውድብ ጥዕና ሓድሽ ሕጂ ብስፖርታውያን ገይሩ ነተን ንመከላኸሊ ኣገባባት ይሰርሕ ኣሎ ሕጂ ብቐሊሉ ቆልዑት ክሕዝዎ ስለ ዝኽእሉ ተባሂሉ 5 ነገራት ኣለዋ መጀመርታ ዓዳውና ኩሉ ሻዕ ንዝክሮም ዓዳውና ካልኣይቲ ኩርና ኢድና ሳልሰይቲ ገፅና ራባይቲ ርሕቐትና ማለት እዩ ሓሙሸይቲ ድማ ስምዒታትና ወይ ድማ ዝስማዓና ነገራት ሕጂ እዚአን እንድሕር ሒዝና ቀሊል እዩ ማለት እዩ መጀመርታ ኢድና ኢልና ኣለና ኢድና ኩሉ ግዜ ዝኾነ ነገር ዝሕዝ ኩሉ ንጥፈታት ብኢድና ስለ ንገብር እቲ ቫይረስ እውን ኣብ ዝኾነ ቦታ ክፀንሕ ስለ ዝኽእል እንድሕር ብኢድና ተንኪፍና ቀልጢፍና ክንሕፀብ ከም ዘለና ዝኾነ ነገር ደድሕር ዝኾነ ንጥፈት
كنحصب كم زلنا بتدغاغامي وناب تي في يزرب نيرو نسو بغبو اندهر تغيرو حدا مكلخل منغدي مالتي إذا بمنتهي تحصبو دما بسامنا بسيلكا بماي جبرا سيكون بسامنا አገባባት ተሐጻጽባ ድማ ክንመህርቀኒ ነይና ቲ ብጽቡቅ ጌርካ ቲ ስቴፕስ እንዳይኻ ማለት እዩ እንተ ሓደ እስራ ካልእት ተበዝሕ ድማ ሓደ ደቂቕ ተደቂቕ ተኸይደውን ጽቡቅ ጌርና በሳምናን ማይን ጌርና ንሓጽቦ ብድሕሪኡ ድማ ننقطع مالتي بدحرد ما نتنقع زخون نجار نخين هز نتنقع عنده هزنا ما قلتفنا هز مالتي إذا عدونا نبلا زلنا كن ودع نخيل مالتي شو نبي يلنا إن كنا عيدنا كنا عيدنا هجي كل جزء كن حنتس كن سأل قال خلنا زي خمسة جيرنا كن حنتس كم زلنا كن سألون كم جينا نسأل كم زلنا نمنتاي هذا تملكتات نايت حمام مسعالن مهنطاسن سلازخونه اندهر اغاطامت حمام علينا اندهر بيدنا حمزه حزنايو خال سب اندهر سلامنا ويت زخونه نبرت تنكفنا نت فيروس كان محلالفو سلنخيل سلازي تاقد اغباب وي كم جايلنا مسعالن مهنطاسن وي دما سوفتن وي منديلن تطقمنا تطقمنا لا دما قلطفنا مخدن زلو ndago حفكم غحفو أمزلنا يات حبرنا تا كورنايد تسال سيت انت بزعوا قصنا دما كل جزء قدم حجي قصنا توحد 100 جزء كنت نكفو تدغاغامي كنت نكفو اينا نوال سلازي حجي ግን ابزا جزيا تا حمام بعافنጫናን بعافናን بعينናን ስለተመሐላለፍ ትምትንካፍ ከነቋርጾ ከምዘለና ታቀንድ መመሐላለፍ መንገድ ካብኢድና ናብ ሰለስተ አካል እዩ ስለዚህ ብስተኻለ መጠን ምትንካፍ ናይ ገጽናስ ከነወግዶ ከምዘለና ኻል ንጥፈታት በመግባር ክንርሶ ነገር እንተር ክንትንክፎ ደሊና ድማ በግቦ በማይን ሳምናን ፈተን አገባብ ጌርና ተሐጺብና እንትንክፍ ነው ማለት ታራብዒት እንታይ ኢልና ዲስታንስ ወይ ድማ ርሕቀት ምህላው ርሕቀት ድማ ሕጂ ዝኾነ ሰብ ኣብዚ ግዜ እዚ ሜትሮ እንተው ሓደ ሜትሮ ክረሓቕ ኣለዎ ንብል ኣለና ሜትሮ ንምንታይና ንብል ዘለና እቲ ቫይረስ ክብድ ዝበለ ስለዝኾነ ንጣር ናይቲ ፈሳሲ ናይቲ ኣፍና ፍንጫና ዝወፅእ ስለዝኾነ ነዊሕ መንገዲ እውን ስለዘይከይድ ኣብ ውሽጢ ሜትሮ ክወድቕ ስለዝኽእል كم مترو رح قلنا تسنحنا سي ولا تزحمم سب كما حلفنا زلو تخلوسي تحوتيو سلازي المترو ده رأينا تخيلنا خلت 3 4 10 ترحقنا صبقوا تو حدا المترو سكرحق لنا خاب حدا سب يحمم بزي قدس مالتي ንምንታይ መን ይህሙ መን ይጥዒ ቀልጢፍካ ክትፈልጦ ስለዘይ ትኽእል ማለት እዩ ናይዚ ሕማም ፀገም ህጅስ እዩ እቲ ቫይረስ ተሓቢኡ ኣብ ነፍስና ካብ 4 መዓልቲ እስከ 14 መዓልቲ ክገብር ይኽእል ስለዚህ ከፈለጥካ ኣብ ቀዳማይ መዓልቲ ወይ ኣብ ካልኣይ መዓልቲ ዝተለኽፈ ሰብ ምልክቱ ከይርአየ ከመሓላልፈልካ ይኽእል ስለዚህ ታዝ እንኳን አማራጭት ርሕቀትካ ምህላው ያ ማለት እዩ ስለዚህ ታርሕቀት በከምዚያ ንገልጻ ማለት እዩ ሓሙሸይትን ናይ መወዳእታን ድማ እንታይ ኢልና ነርና سمعيتات كاو حجي إذا سمعيتات كحجي قلقت سمدانا نسدرا بيتهم كنقول لهم خون سموهم سمعيت مالتي انتهر حدا قول عباز حمام انتهر تلخيفو تي كان قاطمو زخيل رسنيو جي رسني قبل له خلو ماما وي بابا إلكا رسني غير اللي إلكا تنقر شو سمعيتات كاس كتدامطو ويدما كتسمعو لكا سألت لي كاس سأل متأنلو كورورو حرحركات اللي كورورو يحرحرنلو هزرات مستنفاس قبل كاخوينو هزرات مستنفاس قبل اللي علو هنت حكات خوينو هنت سنلو الكاس قلطفكا سدرا بيتكا تحبر سدرا بيتكا دما بتقربهم زلو حكمنا ወይ ድማ ሰማ ያጣና قلطفهم يحبرو بويلكم قلطفكا تحكم قلطفكا تحوي ማለት እዩ እዚ ሕጂ إذا هانتي نا أخذ تتأكملها كهل دما كهل سبب كن خيط محلالف تحجز على خا مالتي سلازي
እዚን خموش زرعناين بعلما ودتنا هجي كن نخسرح لنا لو تباهل ولا سبورتኛታት አብነታውያን ዝኾኑ ስፖርተኛታት ኣብ ዓለም ከቃላህ መሆኑ ህጂ ይዘረባሉ ህጂ እዚን ተንቀንዲ መከላኸል አገባባቴን ማለት ነው حري دكتور أبا خلوه أصعب بلادما حج استمرتي أتوابينا لنا ويدما قارسنا لنا حج استمرت مقراسنا أنا تمهارس أنت يربح له نقدرنا. أوكي تبع خطوي بتراجعامي بمستد النازوس وأواجهت له جدما كلنا مكلا خلق عجبات زحبري أتوبس كنت كم زي بلنا العصر تسوات كن أكب كم زي بلنا بنقدر أب برزدي أب تمكث قال هنكيد كم زي بلنا يحبر الله مالتي بيت مرتد ما حدا كابتهم أكب وطاي زتفل على عين السب أب هانت كلاس كاب زتفل على كورنا عنايتي حجر وكتما مجيم بحسب أب هانت كلاس ويدما كفلي كوفيلهم يمهارون مالتي سلازي إزيد ما أب هانت ديسك كل تسب كقرارها ويسلست تسب ويحمش تسب ككمت من بيت مرتفع عليه قربت على كمالتي يجي أنت هذا مترو زبالنا يا أنت هذا كابت مكة هلا عجباب هذا مترو النانيرنا يجي أب هانت تعولين كل تسلست بحسب كوف كتب لها سلام كتب بحالها تي كستايسي تي متحلال في من قدسي أحل خيام معنا سلازي قلطيفو كابسب نفسب كلا بقى خير ابي تمرت دما كما عينت اغاطام فطر خير ስለዚህ ታዝ ሓሽታ አማራጭ ሰብ ኣብገገዙ ክጸንሕ ከም ዘሎ አትልስን ዝተወሰነ ግዜ ሽኡ ቶም ተለኺፎም ዘለው በትሕማም ቀልጢፎም ተለልዮም ሕክምና ክግበረሉሞ እንተዳ ተልልዮም ማለት እንደር ዘለው ድማ ሪኢና ነፃ እንህር ኮይና ድማ ናብ ትምህርትና እንመለሳሉ መንገድታት አሉ ስለዚህ كلاتنا أبغاكم تصنعوا مالتكن بقدرنات تتعاطوا بجزاوتي تعاقبكم تتعاطوا مالت هيكون سلزي أبغانا نحتاج لنا نبغانا ندينا سمعنا كاز تبعنا تجزاها تنجبوا أجابات مكان خلينا تتكلمنا نحتاج جزء نفسنا هيوت كالوتن نتكلم نتعنا نحلو مالتي حراي دكتور قال سبات ما بقصنا يزهمام كاب أما قاعدنا تشاينا وين إلى محاسب ما زدما عتمان ويدما من كعسل زبالة يوم زبعين حكمنا غمير